السلام عليكم ورحمة الله. مرحبا بكم من جديد على قناة مهان شانيل. ان شاء الله كاملين تكونوا في صحة جيدة. وصفة ديال اليوم غادي نحضروا بريوش اللي كيجي خفيف ورطب ومقطن من الداخل بعجينة اكثر من رائعة. مكوناتها جد بسيطة وبطريقة جد سهلة في متناول الجميع. تحضروه للأطفال، للضيوف، الكوتي ولا الفطور. بقاو معايا باش نشوفوا المقادير والطريقة. Bonjour tout le monde, bienvenue sur ma chaîne. Aujourd'hui, je vais vous présenter un pain brioché. C'est super moelleux avec une technique super simple. Si vous êtes intéressé par cette recette, je vous invite à me suivre. في المقادير غادي نحتاج بيضة وأبيض بيضة والأصفر نخلوه للدهن. Pour les ingrédients, j'aurai besoin un œuf et un blanc d'œuf et le jaune, je le réserve pour la durure. عندي كأس حليب من وزن 200 ملل. J'ai 200 ml de lait. عندي كأس ماء دافئ من وزن 150 ملل. J'ai 150 ml de l'eau tiède. نصف كأس من الزيت. J'ai 75 ml d'huile. ملعقة كبيرة من خميرات الخبز. Une cuillère à soupe de levure boulanger. ملاعق كبيرة من السكر. 3 cuillères à soupe de sucre. ملعقة صغيرة من الملح. Une petite cuillère de sel. ملعقة كبيرة من الزبدة. Une cuillère à soupe de beurre. والدقيق أنا استعملت 6 الكيسان من وزن 150 غرام et 900 غرام de la farine. وهنا ناخد واحد البول، نضيف البيض ونزيد الحليب. غادي نضيف تقريبا جميع المكونات. نزيد الماء اللي يكون شويه دافي والزيت. خميرة الخبز والسكر. الملح والزبدة نخليهم من بعد ونضيفهم. غادي نخلط المكونات ديالي مزيان حتى يتجانسوا. عاد نبدي نضيف الدقيق. Dans un bol, je verse presque tous les ingrédients sauf le sel et le beurre et je mélange bien. وهنا غادي نبدي نضيف الدقيق بشويه. Et maintenant, je verse ma farine progressivement. هنايا انا غادي نكمل العجن في الروبو. نتوما عجنوها غير باليد، ماشي ضروري العجانه. Là moi je vais utiliser mon robot, mais vous pouvez très bien faire à la main. Et j'ajoute la petite cuillère à café de sel et je vais la laisser pétrir 10 minutes. هنا زدت الملح وغادي نخلي العجينه تعجن مزيان واحد 10 دقائق. خاص العجينه تجينا رطبه وتلاصق شويه في اليدين باش يجينا البريوش ديالنا خفيف من الداخل ورطب وما يجيناش معجن من الداخل. انا زدت هذيك المعلقه نتاع الزبده وغادي نخلي الزبده تدخل لي شويه في العجينه، غير نشوفوها دخلات ونتوقفوا. Et là j'ai ajouté la cuillère à soupe de beurre et je vais laisser pétrir 3 minutes et j'arrête. وهذه هي العجينه ديالي، كتجي رطبه بزاف وتلاصق نوعا ما في اليدين. غادي نخليها ترتاح مزيان وحتى يضاعف الحجم ديالها ومن بعد نشكلوها. Et voilà ma pâte, elle est souple et élastique. Je vais la recouvrir et la laisser lever tranquillement. Voilà, ma pâte a bien levé. Je huile mes mains et je vais la dégazer. وهذه هي العجينه ديالي. غادي ندهن سطح العمل ونبدي نخدمها. Je farine mon plan de travail légèrement et je la divise en petites boules de la même taille. وهنا رشيت سطح العمل ديالي وغادي نبدي نقسم الكويرات الحجم اللي بغيتو. تقدروا ديروهم كبار، تقدروا ديروهم صغار.
نتوما واللي حبيتو. وهنا ناخذ العجينه ديالي وغادي نبدي نورقها، غير هنا ما تورقوهاش بزاف. هنا دهنتها بشويه ديال الزبده، غير راس معلقه، وغادي ناخذ واحد القطعه ديال البيتزا ولا سكين عادي وندير خطوط على هذا الشكل، ونبدا نلوي فيها بالاتجاه المعاكس على بحال هذا الشكل، ونجمع الجوانب وغادي نضغط عليها غير شويه باش ما تحلليناش. فوالا بحال هذا الشكل، وغادي نستمر حتى نكمل جميع الكويرات ديالي. Et là, je vais étaler ma pâte avec un rouleau à pâtisserie et je vais la badigeonner avec une petite cuillère à café de beurre. Et je prends un couteau à pizza et je vais faire des lignes et je vais l'enrouler comme cela. Et j'attache les deux côtés, voilà, comme cela. وهنا درت معكم وحده بحبيبات ديال الشوكولات كيجيو رائعين، تقدروا ديروهم للوليدات. Je vais badigeonner ma brioche avec un jaune d'œuf et laisser reposer 10 minutes. صافي هنا من بعد ما كملت كاع البريوش ديالي غادي ندهن الوجه بالبيض وشويه ديال الحليب. وغادي نرشهم بشويه ديال الجنجلان. انا هنا استعملت الجنجلان الابيض، تقدروا تستعملوا العادي. ونخلي البريوش ديالي يرتاح واحد 15 دقيقه. Et après lever ma brioche, je vais l'enfourner dans un four préchauffé à 190 degrés. مرتاح لينا البريوش، غادي ندخلوه على درجه 190 درجه. نكونوا ديجا شاعلين على الفران، يكون ديجا الفران سخون. وهذا هو البريوش ديالنا من طاب، كيجي خفيف بزاف ورطب. هنا غادي نقطع معكم وحده باش تشوفوها. شوفوا من الداخل كيجي مورق بهذيك الزبده اللي درناها له، كيجي رائع رائع. وهذه هي اللي درناها بالشوكولات. شوفوا كي كتجي مورقه، وحبيبات ديال الشوكولات كيعطيوها واحد المذاق رائع.
ونتمنى اخواتي ان الوصفه ديال اليوم تنال اعجابكم، وكيف العاده ما تنسونيش بلي لايك والبارتاج، والى فيديو جديد ان شاء الله، والسلام عليكم. Et voilà notre brioche, il est bien feuilleté, bien moelleux. J'espère que cette vidéo vous a plu. Si vous aimez la vidéo, n'oubliez pas de partager, liker et s'abonner dans ma chaîne. Et on se trouve prochainement. Au revoir.